Bonjour et bienvenue sur votre chaîne. Dans cette vidéo, nous avons expliqué la composition du premier trimestre. مرحبا وأهلا وسهلا بالجميع. في فيديو اليوم سوف نقوم بحل اختبار في مادة اللغة الفرنسية لتلاميذ سنة أولى متوسط، ولنبدأ على بركة الله. Composition du premier trimestre يعني امتحان أو اختبار الفصل الأول. نبدأ بأول حاجة اللي ديما يبدأ لي بها السوجي نتاعي أو الموضوع نتاعي اللي هي لو تكست يعني النص. فالنص في بعض الأحيان ممكن يعطيني عنوان أو في بعض الأحيان الأخرى ما يعطينيش. النص تاعي قال لي pour les enfants et les jeunes gens l'activité physique englobe notamment le jeu, les sports, les tâches quotidiennes, les activités réactives et l'éducation physique dans un contexte familial ou scolaire. أما بالنسبة للفقرة الثانية أو الجزء الثاني pratiquer quotidiennement une activité physique permet de diminuer le stress et certaines contrariétés. Bouger améliore aussi la qualité du sommeil. Après s'être dépensé, on s'endort plus rapidement. On augmente ainsi notre durée de sommeil dans la tranquillité. D'après l'OMS. الآن نبدأ في الشرح. Pour les enfants et les jeunes gens, للأطفال والشباب أو المراهقين, l'activité physique englobe notamment يعني تشتمل على le jeu الألعاب, les sports الرياضة, les tâches quotidiennes, les activités réactives يعني الأنشطة الجماعية et l'éducation physique dans un contexte familial ou scolaire. Pratiquer quotidiennement une activité physique يعني ممارسة نشاط بدني أو رياضي quotidiennement معناها يوميا permet de diminuer le stress permet يعني يسمح لنا بتقليل من التوتر والكثير من الضغوطات الأخرى. Bouger améliore aussi la qualité du sommeil يعني التحرك améliore يعني يحسن la qualité du sommeil يعني جودة أو نوعية النوم. Après s'être dépensé يعني بعد ما نديرو رياضة أكيد راح نتعبو وبعد ما نتعبو on s'endort plus rapidement يعني سننام بسرعة. On augmente ainsi notre durée de sommeil dans la tranquillité يعني والنوم تاعنا راح يكون أحسن في la tranquillité اللي هي الهدوء. D'après OMS يعني من تأليف كيما نقولوا l'OMS يعني منظمة الصحة العالمية. هنايا النص نعطي فكرة عامة. هنا في النص يتكلم لي على l'activité physique يعني النشاط البدني و les bienfaits يعني الفوائد نتاعو. نعاودو نقراو النص. Pour les enfants et les jeunes gens, l'activité physique englobe notamment le jeu, les sports, les tâches quotidiennes, les activités réactives et l'éducation physique dans un contexte familial ou scolaire. Pratiquer quotidiennement une activité physique permet de diminuer le stress et certaines contrariétés. Bouger améliore aussi la qualité du sommeil. Après s'être dépensé, on s'endort plus rapidement. On augmente ainsi notre durée de sommeil dans la tranquillité, d'après OMS. Compréhension de l'écrit. Compréhension de l'écrit. نبداو هذا هو الجزء الأول. قال لي complète le tableau suivant يعني أكمل الجدول التالي. أكمل الجدول التالي. أولا في هذا الجدول تاعي أكيد هذا الجدول يعني ديما يجي وهو جدول جد مهم. وش يتكلم لي هنا وش قال لي كي بارل. قال لي كي بارل يعني من يتكلم.
كي عمن يتكلم، كي لمن أو لمن يتكلم. شو الإنسان اللي بغى يوجه له هذه الرسالة. دو كوا عن ماذا، عن ماذا، على واش راهو يتكلم. دونك كيل بيوت، في أي هدف، شو الهدف من إنه يتكلم، يعني وشو الهدف من إنه كتب هذا النص. نرجعوا للنص هنايا. أولا يقول لي كي بارل، أكيد ديما كي بارل سي لوتور، يعني من يتكلم، إنه كيما نقولوا اللي يكتب، يعني الكاتب، يعني اللي يكتب هذا النص. كي يقول لي لمن يتكلم، أكيد نو، يعني نحن راهو يتكلم، يعني نحن راهو يتكلم، مش يتكلم عن حياة، لكن يتكلم عنا احنا، يعني راهو ينصح فينا حنايا، لأنه حنايا رانا نقراو لو تكست اكسبليكاتيف اللي هو النص الشرحي، راهو يشرح لنا حنايا، يعني نو انو. يعني كي بارل قلنا لوتور، يعني الكاتب هو من يتكلم. أكي لمن يعني لنا نحن، يتكلم أو يشرح لنا لنا نحن. دو كوا، وأيضا نقدر نقولوا أوزيلاف. دو كوا نقولوا لاكتيفيتي فيزيك، نعطيو فكرة عامة عن النص، يعني هنا على واش راهو يهدر على لاكتيفيتي فيزيك، النشاط البدني أو الرياضي، هذا لو نتكلم عليها. donc quel but، يعني في أي هدف. expliquer l'importance et les bienfaits de l'activité physique، يعني expliquer يشرح. donc quel but، يعني في أي هدف لأي هدف كتب النص، باش يشرح l'importance et les bienfaits de l'activité physique، باش يشرح أهمية وفوائد l'activité physique، النشاط البدني أو النشاط الرياضي. numéro 2 رقم 2 قال لي relève du texte de bienfaits de l'activité physique، يعني استخرج من النص فائدتان من فوائد النشاط الرياضي أو النشاط البدني. يعني في الفقرة الثانية هي اللي قال لي الفوائد، وش قال لي pratiquer quotidiennement une activité physique permet de diminuer le stress. وش قال لي يعني كي نمارسوا رياضة يوميا quotidiennement une activité physique permet de diminuer، هذا يساهم في تقليل التوتر، يعني قللنا التوتر. وش قالنا ثاني؟ قالنا بوجي، يعني التحرك أميليور أوسي لا كاليتي دو سومي، يعني التحرك أميليور يعني يحسن أو يعدل لا كاليتي دو سومي. لا كاليتي دو سومي يعني جودة النوم. إذا مش قلنا ديمينو لو ستريس، يعني يقلل من التوتر، وأيضا قلنا الأميليور يعني يحسن لا كاليتي دو سومي، يحسن الجودة نتاع النوم. نيميرو 3 رقم 3 قال لي ريبون بار فري او فو، أجب بصحيح أو خطأ. عطانا 3 جمل وقلنا أجب بصحيح أو خطأ. Dans ce texte, l'auteur parle de la malnutrition. هنايا قال لي في هذا النص الكاتب يتكلم عن سوء التغذية. صحيح أو خطأ، vrai ou faux. Le jeu est une activité physique، يعني اللعب أو الألعاب est une activité physique، هي نشاط بدني أو رياضي. وعندنا أيضا l'activité physique nous permet d'éviter certaines maladies، يعني l'activité physique النشاط البدني nous permet d'éviter certaines maladies، يعني النشاط الرياضي يسمح لنا بتجنب الكثير من الأمراض أو العديد من الأمراض. أولا في هذا النص الكاتب يتكلم عن سوء التغذية. هنايا نلاحظوا باللي راهو ماهوش يتكلم على سوء التغذية، هنا قال لي pour les enfants et les gens l'activité physique، هنا راهو يتكلم على النشاط الرياضي أو النشاط البدني، إذا فو خطأ.
Le jeu est une activité physique. يعني اللعب هو نشاط رياضي. نروح نشوف واش قال لي لو جو لي سبور لي تاش كوتيديان هذو كامل عبارة عن دي زاكتيفيتي فيزيك، مهم نشاطات بدنية نحركو فيها البدن تاعنا. إذا سي فغي صحيح. L'activité physique nous permet d'éviter certaines maladies. هنايا في هذا الاخر واش قال لي لاكتيفيتي فيزيك يعني النشاط الرياضي يسمح لنا بتجنب العديد من الامراض. هنا قال لي pratiquer quotidiennement une activité physique يعني ممارسة يوميا ممارسة نشاط بدني أو نشاط رياضي. Le mot souligné veut dire يعني الكلمة المسطرة هنايا في الجملة هذه تعني، هو أعطاني ثلاث خيارات وقال لي ماذا تعني، يعني وش هو المعنى القريب لهذا، نسميوها لي سبستيتو ليكسيكو. يعني هنايا كوتيديانمون معناها يوميا، هي وش تعني مراد فتحها. Le mot souligné veut dire chaque semaine, chaque jour et chaque mois. chaque semaine يعني كل أسبوع، chaque jour معناها كل يوم، و chaque mois معناها كل شهر. يوميا تعني كل أسبوع، كل يوم أو كل شهر. يوميا معناها حاجة متكررة كل يوم، يعني احنا قلنا يوميا quotidiennement يعني دائما. إذن le mot souligné veut dire ou quotidiennement veut dire chaque jour يعني كلمة مسطرة تعني كل يوم. Numéro 5 رقم 5 propose un titre au texte يعني اقترح عنوانا للنص. كيقول لي un titre ولا donne un titre معناها أعطي عنوان. un titre au choix نعطيه عنوان les bienfaits de l'activité physique يعني فوائد النشاط الرياضي أو النشاط البدني. يعني يعطينا فكرة عامة على النص، يعطينا فكرة عامة على النص. قلنا فوائد l'activité physique يعني فوائد النشاط البدني. Numéro 6 يعني رقم 6 souligne la proposition relative يعني سطر تحت la proposition relative. la proposition relative يعني جملة الوصل encadre le pronom relatif et entoure l'antécédent. أولا نروح نشوفوا الجملة كيقول لي la proposition relative و l'antécédent le pronom. نعرف بلي هذه الجملة فيها كي. وش قال لي هنا؟ قال لي le sport est une activité physique qui limite la prise de poids. يعني le sport يعني الرياضة le sport يعني الرياضة هي نشاط بدني تسمح ب أو كي ليميت التي ليميت معناها تخلينا نتفادى وتقللنا من la prise de poids زيادة الوزن. أولا قال لي سوليني لا بروبوزيسيون ريلاتيف يعني سطر تحت لا بروبوزيسيون ريلاتيف. يا لا بروبوزيسيون ريلاتيف نتفكر كي نلقى بروبوزيسيون هي الجملة اللي تجي بعد كي، الجملة اللي تجي بعد كي هذه ليميت لا بريز دو بوا، هذه كامل راها بروبوزيسيون ريلاتيف. أما لو برونون راه وحده، البرونون هو هذه لا بروبوزيسيون ريلاتيف. أما البرونون هو هذا هو كي هو لو برونون ريلاتيف. أما بالنسبة لونتيسيدون يعني اللي جاي قبله، هو اللي جاي قبله نقولوا لاكتيفيتي فيزيك. إذا لونتيسيدون هو اللي جاي قبله، لو برونون هو كي، ولا بروبوزيسيون اللي كل ما جاء بعدها يعني الحاجة كامل اللي جاو بعدها. كي ليميت لا بريز دو بوا، qui limite la prise de poids, proposition relative, qui pronom relatif, activité physique, c'est l'antécédent يعني اللي جاي قبله أو اللي سبقه. Numéro 7 يعني رقم 7 met les verbes entre parenthèses au présent de l'indicatif يعني ضع الأفعال بين قوسين، الأفعال اللي بين قوسين ضعها في زمن الحاضر البسيط au présent de l'indicatif. عندنا هنا الفعل devoir، nous devoir faire du sport. راح نصرفوا الفعل devoir في البريزون دو لانديكاتيف يعني زمن الحاضر البسيط مع nous. راح نقولوا nous ونكملوا faire du sport.
tu pouvoir jouer au football يعني tu راح نصرفوا لنا الفعل pouvoir مع tu في البريزون دو لانديكاتيف. نقولوا اولا nous devons الفعل devoir مع نو يدي ons يعني نحيو voir ونحطو بلاصتها ons. اذا nous devons faire du sport يعني نحن علينا ان نمارس الرياضة. Tu peux voir jouer au football. أنت معناها أنت ولا أنت تستطيع أو تستطيعين أن تلعبي أو أن تلعب لو فوتبول يعني كرة القدم. هنايا وش ولات peux tu peux jouer au football يعني أنت أو أنت تستطيع أن تلعب بكرة القدم. تستطيع أن تلعب بكرة القدم. هنا pouvoir نفس الشيء مع vouloir يعني pouvoir و vouloir بزاف يتشابهوا. نقولوا pouvoir je peux tu peux vouloir je veux tu veux هكذا. Numéro 7. Complète le paragraphe par les mots de liaison. يعني les mots de liaison اللي نعرفوهم يعني كلمات الربط. هنا قال لي أكمل الفقرة بكلمات الربط. عندنا d'abord puis enfin ensuite هذو كامل عندنا. ولو باراغراف اللي هو الفقرة راح نكملوها par les mots de liaison بكلمات الربط. عندنا la marche permet يعني المشي يسمح لنا. اولا هنايا لي مود ليزون اول وحده فيهم شكون تجي دابور. اذا هنا عندي دابور la marche à pied permet d'abord يعني المشي يسمح لنا اولا d'avoir une force physique بالتحصل على قوة بدنية. ايضا خلى لي فراغ اللي تجي بعدها ensuite ولا بوي يعني نديروهم كيف انا درت بوي لكن نتوما تقدروا ديروا ensuite بوي واللي بعدها ensuite يعني نفس الشيء. améliorer le rythme cardiaque يعني يعدل الريتم كما نقولوا الريتم تاع نبضات القلب et respiratoire والتنفسي ايضا. ensuite يعني ثم éviter la prise de poids يعني تجنب الوزن الزائد. enfin يعني في النهاية protéger contre certaines maladies يعني الحماية ضد أمراض مختلفة أو متنوعة. الآن production écrite الوظيفة الإدماجية. قال لي rédige un court texte يعني rédige يعني كما نقولوا اكتب نص قصير dans lequel tu vas expliquer les bienfaits de ton sport préféré. في هذا النص سوف تشرح expliquer tu vas expliquer يعني ستشرح les bienfaits de ton sport préféré يعني الفوائد نتاع le sport ton sport préféré يعني الرياضة المفضلة نتاعك الفوائد نتاعها. N'oublie pas de conjuguer les verbes au présent de l'indicatif. لا تنسى تصريف الأفعال في زمن الحاضر البسيط. نبدأ في الوظائف الإدماجية نتاعنا. عندنا production écrite. اليوم راح نهضر على les bienfaits de la natation. la natation اللي هي السباحة. La natation est une activité physique qui est bonne pour la santé. Donc, quels sont ses bienfaits? La natation يعني السباحة est une activité physique هي نشاط رياضي أو بدني لديه كما نقولوا qui est bonne هو يكون جيد pour la santé يعني جيد للصحة. Donc, quels sont ses bienfaits? الآن ما هي فوائده؟ D'abord يعني الآن أو أولا la natation améliore le souffle cardiaque يعني la natation سباحة améliore يعني تحسن le souffle cardiaque et réduit le risque des maladies يعني وتبعد عنا خطر الأمراض. ensuite يعني قال لي هنا نستعملوا les mots de liaison نستعمل ensuite d'abord ensuite يعني بعدها أو ثم. c'est un moment de détente pour les enfants يعني هو وقت مرح كما نقولوا يستمتعوا به الأطفال. enfin في الأخير c'est un sport complet qui fait travailler tout le corps et entre
entretient les muscles كيما نقولوا في النهاية. لا ناتاسيون يعني السباحة هي رياضة كيما نقولوا بالمجمل تخلينا نخدموا كيما نقولوا tout le corps يعني الجسم نتاعنا كامل entretient les muscles وتدرب العضلات نتاعنا les muscles les os العظام les muscles العضلات. Et à la fin de cette vidéo, merci pour votre attention et au revoir. وفي نهاية هذا الفيديو شكرا على حسن المتابعة وإلى اللقاء. Bonne chance.